ثم التوحيد شرك اسكر راد آب نير الگ دود نير آدم صاحب يلسو يتن خطوك يتن سنجد التوحيد الگ كريت شرك الگ كريت لك تجح ندوكش مز يمن وينزي إن الشرك لظلم عظيم شرك شو ظلم عظيم الله تعالى سنجس وحدانيتس الربو بيتس ينكا شريك تهرائن لكن كرزا واجه توحيد كيا گو شرك كيا گو شراب چنوال چون توت مجرم يوتا اخ بدت کرن وول چو دپی واجه شراب يل شراب چو چوان سو چون دين زانت چوان تمس چو پاي يش غلط چا مگر بدتي يوس قوم چو دينس مز ايجاد کرن يش دين زانت کرن گنا زانت نه أمي چون بدأت يستوب تم نصيب غصن قرآن پاکس من سرين خود بر سور سور بقرة تم چاہي تم مباركة اللہ تعالى چو فرماون وڑ کر بترجم ولا تلبس الحق بالباطل حق تبوتل نور اني گوٹ پوز تا اپوز یما رلایو یما کریو مکس دود تھیو الگ آب تھیو الگ او تانی آو ترجم سمجھ پت فرمان رو برون وَتَكْتُمُ الْحَقَّ حق ما چھپویو کیا وَأَنْتُمْ تَعْلَمُونَ توي پاي چھو حق کیا چھو تا اپوز کیا چھو وان کیا چھو چھپا آوان وان چھو سوال کسن پا دی آیت کمن پیٹ چھو گوٹنیش تفسیر بلائی لگی دیان چھو یہ دی حیاء جگر گوش ہے یہ دی چکا اصل چھو یہ آیت وسمت یوہی دن پیٹ کمن پیٹ انہی تمن متعلق یوہی دی کیا اس کرن يهود گئی تیم یم آخری نبی چمان محمد حضرت موسیٰ علیہ السلام اور کتاب کا چی تیم فالو کرن تورات یا پہلے اس تورات اس میں تمام علامت پیشن گوئی ونیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس متعلق یعنی تورات اس میں اس نبی صاحب ان تعرف تجھے پائی کت کت کرنا یہ تو اس لکھت کیون کیا کیا اس تیم اس پسند یہ تو اس لکھت شکل مبارک کس آئیس رسول اللہ حالانکہ نبی صاحب اس بروت چھ تورات گمز نازل زساس ویری کچھا نبی صاحب اس تا اس درمیان گئی پندہ شد ویری یعنی آج پیٹ موسیٰ صاحب اس تاین گو ٹائم پانستر شد ویری کچھا تورات اس مزوز تم صاحب لکھت اس نبی آخر زمان یہ سکیوتا ہے کم حساب ہو کہا ہے وانی اس نے یہ ہیدن پائی سو رہی تم کیا اس کرن اللہ تعالیٰ قرآن پاکس میں فرمان تو آئی چھا پائی یہودی علمان کچا اس پائی نبی صلی اللہ علیہ وسلم اس متعلق کچا الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم الرب فرمان يهوديش نبي يستكت برزناون يتكت بين أولادن برزناون شو بيتوا سكن وان علم ان پڑاش یہودی علمانیش گسن دپنا چھ خایا حتی اشروی تازب زباس مزیش ان پڑا اش بین تو آخری نبی چھا موسیٰ صاحب کین یہ محمد صلی اللہ علیہ بس تی باش تال مطول کرن کیا اش کرن دپنا چھ خطا یہاں چھو پیزیور مگر اش خاطر نا یہ چھو امن کفار مشرکین خاطر آشنا پوز اپوز کرن کمن اش دوخی دیوان ان پڑا کمن و تکتم الحق پوزہ چھپاون تمنا سپت ہوئی کہ اش پہ پنن مذہب تراون یہ مشکم ان پر دبن تلا اش ہوئی تورات
همو ماش پرمس يان پڑو همو ماش پرمس پڑو لکھو تم ماش کرن يهان کا نابود وہاں کا نستائن ہے یہ چلے کی تو یہ چلے کی دی یہ چلے کی دی بس چھٹ راو همو چلیش کرن سبحان اللہ لکن ہن پر یہ کڑ آز مولوی زن آئیس دیوان شرکش دعوت ہم چاہتا کرن سبحان اللہ سو یہودی عوام یس اوس تم ماش اپوز وانا یہ کڑ دپن ایک زانن وال زانن والس نشوئے لوگ کیا ہوئے دپیس اتاز گانٹ کھے بچو دپیس حرام دپیس چون نیچو جل تشو دپیس تیل دیم کتاب نظر آو تیمش نام پر دپیس گیت چلے کہ جل تو جلا لہو جل اس پر گانٹ ہم اس پر سبحان اللہ یہودی علماء دوخ دیوان پنس عوامس اللہ تعالی فرموت تم نے ہتا تو کیا گو تے زانن چھو ولا تلبس الحق بالباطل اپوز مر لای پز سیت یم اللہ کر می دیو دوخ اگر چات ایت اس مز درس چھو یہودین خاطر مخاطب مگر قیام تستان یم تو علماء یم اللہ تعالی ست مر سار نی اک درس دیون لکن نشر اللہ ایزیو نا حق تا اپوز کیا ایمان وینزیو پوز کیا وینزیو اک یعنی شاٹ شاٹ وان بٹائیم چھو نا کام وانن چون گال بٹائیم چھو کام لکن ترائیزیو چاپیت سیری ما بینن آئلیم یم لکھ کرن علمان پر بروس یم مائنن نیمار رول ماڈل آئلیم صاحب یلچو یتن خطک یتن سنجی توحید الگ کریت شرک الگ کریت لکھ تھیزیخ نے دعا کسمس یہ من ونزی ان الشرک لظلم عظیم شرک چھو ظلم عظیم اللہ تعالیٰ سنگی اس وحدانیت اس اور ربوبیت اس ان کا شریک ٹھہرائیں لکن کر جاؤ واضح توحید کیا گو شرک کیا گو اور علماء کرامن پر بار بار دہراؤں آیت کیا إياك نعبد وإياك نستعين تدبيت آيات مز كهز أتمنى توحيد يتسى آيات بلق ممبرن پر جاد جاد مشرق اللاري اور دود مشرق اللاري مخالفت چن کرن کیا ناو چن هون کیا تُس خد اپن سگریٹ گش باند گفتن گش نا گفتن مہا ناو کس کس چاوان چاوان سگریٹ سوچ چو کینسر گچن سگریٹ سوچ چو گچن ناو چا ضروری ہو لڑائی کس تلو لڑائی تلو نا چاوان توحید شرکس کر رد آب نیر الگ دود نیر ناو کیا چھتو بروٹ کن پاکا با سنت من لکن الگ بدت من الگ سنت گو اس طریقے رسول اللہ بدت کیا گو بدت گو اس تے سنتس اپوزٹ کا کام کھڑا کرت اور بیچو دین سمجھت کرن سنتس اپوزٹ کا کام اور پت کیا چھک سمجھن دین علماء کرام چ ذمہ داری نبی صاحب نے سنتن ہس فضیلت ونیو بدعتن کریو رد یمن ونیو نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو اگر کان شخص بدعت چھ کرن کیا چھ کرن اگر امس کان چھ اکرام کرن سلام مصافہ تکی ترونس فرمو ام چھن دین تباہ کرت ام گرو دین یم کا چھ کر اکرام وجہ اسلام چھ کمپلیٹ یم وہ نو کام دینی کام کر ایجاد پتہ سمجھن دین ات نوی کم یتن بنیاد نی یہ چھ نبی صاحبس اک قسم چیلنج کرن کہ ژے چھ دین تھومت ان کمپلیٹ گو ان گرو دینش بنیاد ایمی چھ علماء کرام فرماون ہت لک شراب چون چھن تود گنا یوتا اک بدت کرن چھ گنا حالانکہ شراب اس پہ چھ لانت دہن قسمن شراب اس متعلق دہن قسمن افرادن پر لانت کرمز رسول اللہ
مخ شراب پر لعنت، شراب پینے والے پر لعنت، پلانے والے پر لعنت، ہاتھ میں اٹھانے والے پر لعنت، اٹھا کے جس کی طرف لیا اس پر اللہ کی لعنت، جس نے شراب کو بھیجا اس پر اللہ کی لعنت، جس نے شراب کو خریدا اس پر اللہ کی لعنت، جس نے شراب کو بنایا اس پر اللہ کی لعنت، جس نے شراب کو بنوایا اس پر اللہ کی لعنت، جس نے شراب کسی کو تحفے میں دیا اس پر اللہ کی لعنت، جس نے شراب کی کمائی سے مال حاصل کیا اس پر لعنت. ہت لٹ شراب چن وول چھ تیوت مجرم یوتا اخ بدت کرن وول چھ دپی وجہ شراب یل شراب چھ چون سہ چھ دین زانت چون تمس چھ پائی یہ غلط چھا مگر بدتی اس قوم چھ دینس مز ایجاد کرن یہ چھ دین زانت کرن گنہ زانت نہ امی چھن بدتیس توبہ تہ نصیب گژھن وجہ شرابس توبہ نصیب بدکارس توبہ نصیب پھکی کام کرن والس توبہ نصیب بدتیس کیاز نہ ہمن چھ کن سات ندامت روزن ام گنہ چھ بدتی چھ نہ تت عمل سمجھن امس کتہ گژھ توبہ نصیب یتی کر بدتی پی اکھ حدیث پڑھو کل بدعت ضلالہ پڑھو ہر بدعت گمراہی ہے وکل ضلالۃ فی النار ہر گمراہی جہنم میں لہنے والی ہے قرآن پاک کے فرمان ولا تلبس الحق بالباطل سنت بدعت شرک توحید یہ مرا لو یہ مش پڑھن ون محترم سورہ اصل ہاں یہ مون صرف زمان تک مز بون تھوڑا بہت اخلو تعالی ہاں اللہ تعالی فرمان سورہ اصل اس جو امپائر مز والعصر قسم چم زمان یا بیاک تفسیر قسم چم اصل نہ مے چھن اتھ پچھ نہ ونکس کات کرن کی پتہ فرمان رو برو ان الانسان لفی خسرا بے شک تمام انسان خسارس مز اس ون حس ربا سری چھ خسارس مز رو فرمان نہ سری نہ اتل پھسے نہ رو فرماون سری خسارس مز بے قسم کھت مگر ژور قسم لوک تراوخ یل کز قسم یمس مز کز کالٹی ایشن یم تھوا یاد الا الذين امنوا ایمان ویل کم ایمان انو یوت نہ کیا بیا کالٹی گچھ کا اصل ایمان انت و عامل الصالحات بے گسن کیا کریں اعمال کس کالٹی گئی و تواصوا بالحق لکن کیا گسن دین دعوت اب جس نے و تواصوا بالصبر یعنی حق وین امس مہ روزن سری روز سری چھ روز روزن منافقس کس مخالف تو گھن نہ آس مخالف کر گھن کھڑا نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمال حق مر حق بات کرنی ہوتی ہے ضروری کتھا یل مولوی صاحب حق یوت ون امس گھن کن سات کمیٹی تہ ناراض یم مسجد ہند مس مے تعارف از گوڈ نکل سارنی شاین نہ کیا اڑین شاین چھ اوقاف کمیٹی کیا چھ تمن تہ کر بہ درخواست تمن اوقاف کمیٹی والین اڑین شاین چھ اصل کیا چھ مطلب نیک یم مسجد پاکس خدمت چھ مگر اڑین شاین چھ اوقاف کمیٹی وال گنڈ بنی مت کیا بنی یہ چھوا یہ ہش تمن موقع کندڑ کرن تہ دی تھی یت دین مطلب گنڈ کیش بنی مت روپیہ وال چھ کیا چھ کالس مز رات امی اس باج تو لوگمت رباب تو لجمت تو سارن تو لجمت اتی ترو پھوکا وونکا ہاں شراب دامہ وراب دامہ تو گو یہ کر مولوی صبس فون مولوی صاحب اہن حظ بہ چھ صدر صاحب اچھا اچھا ون حض ون حض مے دپ حض بہ ون تان پڑھ یا دین باجہ پہ واز
ہتہ آز زنان موڑی ما مانن یا اس سائن تھوڑا مے دا یم سمجھن پتہ ساری مے خلاف سہ دن ہے صدر صاحب لوگ سے کہ کہنا پرواہ سنچنا یتھی ہوچ چھ یتھی رائلے یم پارٹنر زو سود تو بود پچھے زیانی دے یت مسجد ما صدر کیسی سیاس میں مبتلا ڈکس سے سودی کاربار اس مبتلا سچن مولوی اس دمن وری سودی پڑھن چھا میں مون اکثر سری بس اکثر یت شکات یت مسجد ما صدر صاحب بنمائش یوز جمعہ دو یت پان ہاون دی لیکچر سو تو مولوی اس دمن بنمائش پر وے جن جاد کے میں تھوڑا کمرس تکلیف مجھ نہ ہکن یتھی یو صدر صاحب یم صدرس نیچو شرابس میں مبتلا پھکی مز مبتلا چرسس تو بنگ مز مبتلا سوچن مولوی دن تک پڑھ وازی پڑھنے ونو سا اگرچہ حکم اس یہ دی علماء ات مز آیا یم تو یس پاسو باپت حق چھپائی کم باپت سکا وفا کے لکن بچس نہ کت کر علماء حقن ہز علماء حق علماء ربانی نمن نبی صبح فرمو العلماء ورثة الانبیاء تم مکنن پم دین تم چ خوف خدا اسن تم متلک قرآن انما یخش اللہ من عباده العلماء اللہ سے ڈرنے والے علماء حق ہوتے ہیں پانسن پہ مکن دین کی لکن من شد پوز کیا ون لگ گشن ناراض دگاس ناراض گشن گسن رب ذل جلال رب فرماون کس تب کو بچن الا الذين امنوا کون وعملوا الصالحات کون وتواصوا بالحق جس نے لوگوں کو کیا دی یعنی من حق دعوت دی اور لائن لوگ کہیں تم کریں لیکھ پتہ کیا کرجو وتواصوا بس کیا کرجو ان اللہ معس مگر حق نش پت ہٹز یہ پڑھ مے آیت نمبر 23 سورہ بقرہ بقرہ ترجمہ پکا برو کن یہ آیت آئے سمجھ ولا تلبسوا الحق بالباطل کرو ترجمہ یاد یتھی ولا تلبسوا الحق بالباطل پوز اپوز مہ رلائیو کہ حق باطل مہ رلائیو حق گو الگ باطل گو الگ وتقتم الحق حق ما چھپایو وانتم تعلمون یل کسن تی پتہ